ناظرين ڄامشوري جي لمس اسپتال جي سرجن پروفيسر ڊاڪٽر پيرل ميمڻ جي گهر مان ڌاڙي واري ڪيس ۾ اڳڀرائي ٿي آهي. پروفيسر ڊاڪٽر پيرل ميمڻ جي گهر ۾ لڳل ڌاڙي ۾ سندس ملازم ساجد ملوث نڪتو آهي. پوليس موجب جاچ دوران جوابدار اعتراف ڪيو ته هن دوستن سان گڏجي واردات جي پلاننگ ڪئي، گرفتار جوابدار جي نشاندهي تي ٻين جوابدارن جي گرفتاري لاء ڇاپا هنيا پيا وڃن. هي اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا ڄامشوري جي لمس اسپتال جي سرجن پروفيسر ڊاڪٽر پيرل ميمڻ جي گهر مان ڌاڙي واري ڪيس ۾ اڳڀرائي ٿي آهي. پروفيسر ڊاڪٽر پيرل ميمڻ جي گهر ۾ لڳل ڌاڙي ۾ سندس ملازم ساجد ملوث نڪتو آهي. پوليس موجب جاچ دوران جوابدار اعتراف ڪيو ته هن دوستن سان گڏجي واردات جي پلاننگ ڪئي، گرفتار جوابدار جي نشاندهي تي ٻين جوابدارن جي گرفتاري لاء ڇاپا هنيا پيا وڃن. هي اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا. ڄامشوري جي لمس اسپتال جي سرجن پروفيسر ڊاڪٽر پيرل ميمڻ جي گهر مان ڌاڙي واري ڪيس ۾ اڳڀرائي ٿي آهي. پروفيسر ڊاڪٽر پيرل ميمڻ جي گهر ۾ لڳل ڌاڙي ۾ سندس ملازم ساجد ملوث نڪتو آهي. پوليس موجب جاچ دوران جوابدار اعتراف ڪيو ته هن دوستن سان گڏجي واردات جي پلاننگ ڪئي. تفصيل معلوم ڪنداسين سنڌ ٽي وي نيوز جي رپورٽر فهد جانوري کان. فهد آگاهه ڪجو ته پروفيسر ڊاڪٽر پيرل ميمڻ جي گهر مان ڌاڙي واري ڪيس ۾ اڳڀرائي ٿي آهي، ڇا اپڊيٽ آهن اوهان وٽ؟ جي بلڪل لمس جي شاعر مشهور پروفيسر ڊاڪٽر پيرل ميمڻ جي گهران ڌاڙي جو جيڪو معاملو هيو ان ۾ D I G Hyderabad Tariq Razzaq Dharejo notice ورتو آهي، ڊي I جي جي نوٽيس بعد ڄامشورو پوليس ڪيس ۾ اهم اڳڀرائي ڪري ورتي آهي، S H O Jamshoro Niaz Panhwar, A S I Abrar Narejo Jamshoro police جي جاچ دوران لمس جي سرجن پروفيسر ڊاڪٽر پيرل ميمڻ جي گهر مان ڌاڙي ۾ سندس ملازم ساجد ملوث نڪرڻ جو انڪشاف ٿيو آهي، جوابدار ساجد پوليس آڏو اعتراف ڪندي چيو آهي ته ڪيبن هلائيندڙ دوست سان گڏجي واردات جي پلاننگ ڪئي، جنهن بعد گذريل رات ڊاڪٽر پيرل جي گهر ۾ دوستن کي داخل ڪرائي واردات ڪرائي، ڊاڪٽر پيرل جي گهر مان مجموعي طور 45 هزار روڪ رقم پيل هئي، جيڪا دوست کڻي ويو، جوابدار اهڙو اعتراف ڪيو آهي، پوليس جوابدار جي نشاندهي تي ملوث سندس دوستن جي گرفتاري لا ڇاپا پڻ هنيا ويا آهن، واضح رهي ته گذريل رات شهر جي مين بازار مان لمس جي اڳوڻي مشهور ڊاڪٽر پيرل ميمڻ جي گهر واري ۽ ملازم کي يرغمال ڪري لکين رپيا ڌاڙو هنيو ويو، اهڙي ڌاڙي جو جيڪو آهي سو ڊي I جي حيدرآباد طارق رزاق ڌاريجو بروقت نوٽيس وٺندي S S P Jamshoro Muhammad Tariq Nawaz کي هدايت ڪئي ته فوري طور جوابدارن جو پتو لڳائي پروفيسر ڊاڪٽر پيرل ميمڻ کي انصاف فراهم ڪيو وڃي. پوليس بروقت ڪارروائي ڪندي ڊاڪٽر جي ئي گهر ۾ ڪم ڪندڙ سندس ملازم کي حراست ۾ وٺي جاچ شروع ڪري ڇڏي ته حراست ۾ ورتل ملازم انڪشاف ڪندي دوست سان گڏجي ڏوهه ڪرائڻ جو اعتراف ڪري ورتو آهي. پوليس ڪيس ۾ اڳڀرائي لا مختلف هنڌن تي ڇاپا هڻي جوابدارن جي گرفتاري ڪئي پئي وڃي. هوڏانهن رابطو ڪرڻ تي ڊي I جي حيدرآباد طارق رزاق ڌاريجو چيو ته ريجن ۾ امن امان جي بحالي لا پوليس جي اولين فهد جانوري اپڊيٽ ڏيڻ لاء وڏي مهرباني.